علامہ اقبال اوپن یونیورسٹی گوادر ءِ بنجاہی کارگس ءِ بنگیج مروچی بیتگ۔ اے مجلس ءِ پاگواجہ وفاقی وزیر تعلیم و تربیت رانا تنویر حسین بیتگ۔ پاگواجہ ءَ تران کنگ ءَ گوشتگ، علامہ اقبال اوپن یونیورسٹی ءِ مول و مراد وانگ و زانگ انت و اے ادارہ ءَ دانکہ مروچی 44 لکھ چک وانینتگ و ہمے پیم بلوچستان ءِ 30,000 چکاں اے ادارہ ءِ نیمگ ءَ ونتگ و انگت ہم وانگ ءَ انت۔ اے مراگش ءِ تہا داکتر ضیاء القیوم، اسلم بھوتانی، ڈائریکٹر علامہ اقبال یونیورسٹی داکتر ملک توقیر، میجر راجہ عمر و گوادر ءِ نامداریں سیاسی راہشون واجہ اشرف حسین بلوچ ءَ ہم تران کتگ۔ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءَ ڈسٹرکٹ سیشن عدالت گوادر ءِ مجلس ءَ گوں وکیلاں تران کتگ و ہمے نوکیں ماڑی ءِ افتتاح کتگ۔ وکیلانی مجلس ءِ کارمستر عبیر بشیر و کارگشاد معراج علی ءَ کارانی دلبڈی داتگ۔ اے مجلس ءَ ارشد کلمتی، شے مختار، زبیر کلمتی، نوروز کلمتی، بار ایسوسی ایشن ءِ کارمستر عبیر بشیر، معراج علی، مقبول ہوت، راشد علی، رستم جان، سعید فیض و غلام مرتضی و صدیق زامرانی ہوں گون بیتگاں۔ اے مجلس ءِ سرجمیں وکیل و ہندی راہشوناں گوشتگ، ما مدام ظلم و زیادتی ءِ ہلاپ ءَ ہمگام انت۔ بلوچستان ءَ ہر وڑیں ظلمی ءِ بابت ءَ راستیں گپ جنیں۔ پسنی ءِ ہندی گل بلوچ جسٹس فورم پسنی ءِ نیمگ ءَ پسنی پریس کلب ءِ دیما زہرشانی۔ عبدالرسول بلوچ ءَ تران کنگ ءَ گوشتگ کہ پسنی ءِ مہلوک پہ نان ءِ چنڈی ءَ حیران انت۔ اے شہر سرجمیں جہان ءَ نامدار انت، بلے ادا مید و مہلوک بے روزگار انت۔ زر درآمدیں گجواں تار تار کتگ۔ گوں سرکار ءَ لوٹ کنیں کہ پسنی ءِ جیٹی ءَ زیت گوں ایمانداری ءَ جوڑ کنگ بہ بیت، دانکہ مہلوک و مید برسر روزگار بہ بنت۔ اگاں سرکار و دگہ منصوبہ ساز اے کاراں سرجم نہ کن انت، ما دیمترا ہم زہرشانی کنیں۔ جی پی اے جمنازیم ءَ اولی بیڈمنٹن چیمپئن شپ ءِ فائنل میچ زیکی بیتگ۔ اے ردا منصور حمزہ و عبداللہ موسی ءِ میان ءَ بیتگ۔ اے لیب منصور و حمزہ ءَ وتی نام ءَ کتگ۔ اے گوادر ءِ اولی بیڈمنٹن لیب بیتگ۔ گیشیں ہالانی ردا گوادر سٹی نیوز ءِ جاہگیر ءَ لیبیاں تران کتگ و گوشتگ کہ اے لیب پہ نوجواناں دیمترا ہم برجاہ بیت۔